Bonjour à toutes et à tous, c'est Yassine de Sciences pour tous. Donc on passe maintenant à la correction de la deuxième exercice concernant les fonctions. Donc l'exercice غادي يبان لكم هنا على اليسار ديالي غادي تنوطيو les questions وغادي تتبعوا معايا les réponses. Donc pour la première question, on a tout d'abord on a quoi? La fonction f est définie comme suite. On a 3x carré moins 6x plus 7, le tout est divisé sur x carré moins 2x plus 3. Donc la première question, elle nous demande de montrer que quel que soit x appartienne à R, ce dénominateur-là est supérieur strictement à 0. Donc dans cette question-là, on va utiliser le tableau de signes. Donc on va faire la résolution de cette équation. Donc on a la question c'est quoi? Montrer que, donc on montre que quel que soit x appartienne à R, x carré moins 2x plus 3 est supérieur strictement à 0. Donc تماما مزيان الشباب. Donc باش نبينوا هاد l'équation انها supérieure strictement à 0, on va répondre à cette question en deux étapes. Donc la première étape, on va faire la résolution de cette équation. Donc on a x carré moins 2x plus 3 égale à 0. Donc on a une équation deuxième degré. Donc هذه غادي نحلوها باش غنحلوها باستعمال دلتا. Donc باش ما تلفوش غتحددوا les valeurs de A, B et C. Donc on a A دائما هو اللي كيكون شوف دائما A هو اللي كيكون مع أس 2. سي بون. B هو اللي كيكون مع X. C هو اللي كيكون معزول بوحدو. نتابعوا راه كتخلطوهم. Donc A هنا هو شحال راه كاين هنا واحد. Donc A c'est 1, 2 B c'est moins 2 et C c'est 3. Donc le discriminant les voies delta est égal à quoi? Est égal à B carré moins 4 à C. Donc on a ici B c'est moins 2, donc on a moins 2 au carré, moins 4 fois A c'est 1 fois C c'est 3. Donc ردوا البال مزيان في الحساب لان هاد الدلتا هذا هو اللي غادي يحكم عليكم على النتيجه. Donc on a moins 2 au carré c'est 4, moins 4 fois 1 c'est moins 4, moins 4 fois 3 c'est moins 12. Donc on obtient moins 8. Donc là le discriminant les voies delta elle est négative. Donc dans ce cas là في هذه الحاله اشنو كيكون الحل ديال المعادله؟ هذه المعادله هذه لا تقبل حل. Donc S et l'ensemble vide. هذه المعادله هذه ما كتقبلش حل، متفقين؟ ولكن ردوا معايا البال الا كانت هذه المعادله هذه ما كتقبلش حل، انا اللي كيهمني هو الاشاره ديال هذه الحدوديه. لو سين دو سو بولينوم لا. شنو هو لو سين ديالها؟ دونك القاعده كتقول لك ان فاش كيكون عندك دلتا اي ستريكتومون بوزيتيف او بيان فاش كيكون عندك دلتا اي نيجاتيف، دونك كيكون لو سين ديال هذا البولينوم كيكون هو لو سين دو ا. دونك غادي ندير هنا tableau de signes اللي هو جدول الاشاره. دونك توجور في هاد لي زينيكواسيون دائما فاش كتكون عندك متراجحه كيكون بريفيرابل انك تجاوب عليها باستعمال طابلو دو سين. دونك طابلو دو سين شنو غيكون فيه؟ غادي يكونوا فيه دو لين. لا لين الاولى كتكون فيه لا دومين دو ديفينيسيون. دونك هذه بولينوم غادي تكون هي ار. هنا غادي نديروا البولينوم ديالنا اللي هي x carré moins 2x plus 3. دونك لو سين قلنا ديال هذا البولينوم هذه بما ان فاش حلينا لقينا انها ما كتقبلش حل، لقينا ان دلتا سارقه من زيرو. دونك الاشاره ديالها غتاخذ الاشاره ديال ا، و ا بما انه موجب دونك غندير هنا لو سين بلس. سي بون. دونك فوالا لا ريبونس ديالي اي بارفيت. دونك الوغ راه كيل كو سوا x appartient à R، راه هذا البولينوم هذه اللي هي x carré plus 2x plus 3, pardon, non, moins 2x plus 3 est comment? Est strictement positif. Elle est strictement positive لأن أصلا ما كاينش شي عدد من أجله كتساوي هذه زيرو. C'est bon? Ou déjà elle est positive d'après le tableau de signes. Très bien. Donc la deuxième partie de la question, قال لك
montrer que quel que soit x appartient à R, le polynôme هذه est strictement positif. Et puis on va déduire d de f le domaine de définition de la fonction f. Donc هنا بما انه قال لك on déduire, c'est-à-dire غادي نستنتجوا من شي سؤال جاوبنا عليه قبل. مزيان. دونك اشنا هي دونك هاد لا فونكسيون هادي il est de quel type؟ اش من الشكل هذا؟ اش من نوع؟ هذه سي اون فونكسيون راسيونيل، هي داله كسريه، وحنا عارفين ان في الدومين دو ديفينيسيون دو n'importe quelle fonction عندنا دو بروبليم ا ريزولو. لو بروميير il consiste à ان في الدينوميناتور دائما فاش كيكون عندنا هنا شي تعبير غنسميه الفا، دائما في الدينوميناتور خصو ما عمرو يكون كيساوي زيرو. دونك هذه الكتابه هذه ما كايناش في الرياضيات، متفقين؟ دونك هنا فين عندي المشكل؟ عندي المشكل ان المقام ما يساويش ليا زيرو. مزيان. باش المقام ما يساويش زيرو اش خصني ندير؟ خصني نمشي نعرف شنو هي القيم اللي غادي ياخذهم اكس هنا باش يعطينا المقام كيساوي زيرو. سي بون. انا فاش مشيت حليت هذه المعادله هذه، فاش مشينا حلينا لقينا انها اصلا ما كتقبلش حل. متفقين؟ ما كتقبلش حل. دونك اشنو غنقول ليه هنا؟ غادي نقول ليه d'après la première question, donc من خلال السؤال الاول on a راه quel que soit x appartient à R راه x carré moins 2x plus 3 est supérieur strictement à 0. Qu'est-ce que ça veut dire supérieur strictement à 0؟ راه هذه ما عمرها كتساوي 0. او بشكل اخر راه وقت ما لقيتي الدلتا سالب راه كتقول donc d de f i r، بمعنى راه هاد x هذا ممكن ياخذ اي قيمه حقيقيه. سي بون. اي قيمه بغيت نعوضها هنا راه بامكاني نعوضها وما عمر هذا المقام هذا غيعطيني زيرو. سي بون. لان شنو هو الدومين دو ديفينيسيون؟ الدومين دو ديفينيسيون هو لونسومبل دي نومبر. فاش كنقول لك ديتيرميني لو دومين دو ديفينيسيون دين فونكسيون راه كنقول لك اعطيني لونسومبل دي نومبر كون بو كالكولي لورز ايماج. بالعربيه كيقول لك فاش كنطلب منك تحدد مجموعه التعريف، بعباره اخرى راه كنطلب منك تعطيني مجموعه الاعداد اللي ممكن نحسب الصوره ديالها وبدون ما يخلق عندي حتى شي مشكل. شنو هذا المشكل هذا؟ ما تعطيكش المقام كيساوي زيرو، ما تعطيكش داخل الجذر كيكون سالب اكسيتيرا. دونك هنا قلت لي الدومين دو ديفينيسيون هي ار. علاش؟ لان هذا المقام هذا راه ما عمره غيساوي زيرو. منين جبت هذا الشيء هذا؟ من هذه المعطيات اللي تكلمنا عليها قبل. Très bien, donc on a répondu à la première question. J'efface le tableau et on passe à la deuxième question. Très bien, donc pour la deuxième question, غادي تبان لكم حتى هي هنايا. Donc il nous demande de montrer que f de 1 égale à 2, c'est-à-dire le nombre 2 est une valeur minimale de la fonction f sur r. Très bien. La valeur minimale هي قيمة دنيا. Donc ici je vais faire un petit rappel concernant le cours et puis on passe à la correction. Donc تخيلوا معايا هنا عندي واحد لا فونكسيون فونكسيون بولينوميال مثلا بحال هكا. دونك هذا هو سي دو اف. هذا التعبير ولا هذا الشكل ديال المنحنى ديال واحد الداله معينه تكون داله حدوديه. مزيان. دونك هذه فاش معرفه في ار. مزيان. دونك هنا غادي تكون واحد القيمه اللي غنسميها مثلا واحد. دونك هنا غتكون واحد القيمه اللي هي y ايكال. مزيان. اوكي. شنو كنلاحظوا هنا؟ كنلاحظوا راه كيف ما خدينا اي عدد من دي دو اف، يعني من مجموعه التعريف ديال هاد الداله هذه، كيف ما خدينا اي عدد هنا، هذا هو اكس هذا هو ايكغيك، كيف ما خدينا اي عدد هنا ومشينا حسبنا الصوره ديالو، حسبنا الصوره ديال داك اكس، كيفاش غيكونوا الصور بارابور ا 1؟ غادي يكونوا supérieur ou égal. C'est bon? Supérieur ou égal. Pardon, supérieur ou égal à AM. Supérieur ou égal à AM. Donc هنا غادي ندير مثلا هذا هو y كيساوي m. Donc supérieur ou égal à m. C'est bon? Si on remplace par exemple هاد m هذا إلى عوضناه بواحد. C'est bon? وخديتي أي عدد x هنا حسبتي الصورة ديالو، كي غتلقاو الصور هنا؟ غتلقاو الصور راه كبر من واحد
طيله مجموعه التاليف متفقين دونك شنو كيتسمى هذا الام هذا كيتسمى قيمه دنيا للداله f en français on dit que petite m est une valeur minimale de la fonction f de x très bien دونك هادشي هذا كان واحد التذكير فقط باش هي الفالور مينيمال دابا كيفاش نبينوها فاش كيعطيك واحد العدد كيقول لك مونطري كو واحد لا فالور سي اون فالور مينيمال دي فونكسيون كيفاش غادي نبينوها دونك هذا هو التعريف باش نبين ان ام سي اون فالور مينيمال خاصني ندير لا ديفيرونس انتر اف دو اكس اي ام وخصني نلقاه كومون خصني نلقاه بوزيتيف سيتادير هذه الكتابه هذه راه تكافئ شنو تكافئ اف دو اكس موان ام اي سوبيريور او ايغال ا 0 متفقين تري بيان دونك هذا الشيء هذا اللي شرحت هو اللي غادي نمشيو نجاوبوا على هذا السؤال هذا دونك montrer que 2 est une valeur minimale de la fonction f sur r donc on a concernant la deuxième question دابا باش نبين ان جوج هو قيمه دنيا للداله f خصني ندير خاصني نمشي نحسب f de x moins 2 نحسب هذا التعبير هذا اللي هو f de x moins m انا اعتبرت m هنا هي جوج نحسب هذا التعبير وخصني نلقاه كومون خصني نلقاه بوزيتيف الا لقيته بوزيتيف انا داك بامكاني نقول ان هاد جوج هذه سي فالور مينيمال دونك اون دونك concernant la question 2 on a هنا la question 2 f de x moins 2 égale شنو هي f de x f de x هي 3x carré moins 6x plus 7 sur x carré moins 2x plus 3 هادشي هذا غادي نقصو منه جوج شنو هي هذه هي f de x moins 2 دونك هنا شنو كتلاحظوا هنا غادي نوحد المقامات غادي يعطيني المقام الموحد هو x carré moins 2x plus 3 الفوق غادي نحتفظ بالبسط ديال هذا moins 6x plus 7 وهنا غادي نضرب في هذا المقام هذا دونك غتولي moins 2 facteur de x carré moins 2x plus 3 très bien دونك من بعد غادي نشر البسط فاش غادي نشر البسط غتولي عندي 3x carré moins 6x plus 7 هنا غتولي عندي moins 2x carré plus moins 2 fois moins 2x attention هنا عندنا le signe moins c'est-à-dire on va obtenir plus 4x moins 2 fois 3 c'est moins 6 هادشي كله مقسوم على x carré moins 2x plus 3 très bien دونك واش كاين شي ما يتختزل هنايا دونك هذه ديجا فهمنا غادي نمسحوها très bien دونك شنو بان لكم هنا غنبداو باس اثنان هو الاول غنبداو باس اثنان دونك اس اثنان عندنا 3x carré moins 2x carré ça fait combien ça fait x carré مزيان 2 زود x moins 6x plus 4x ça fait combien ça fait moins 2x très bien on passe maintenant à 7 moins 6 ça fait 1 et le dénominateur هو x carré moins 2x plus 3 très bien دونك انا انتبهوا الشباب راه خصك ديما فاش كتحل شي اكزرسيس خاصك تحط لوبجيكتيف قدامك فين باغي توصل ماشي غير بقى ندرم هكا غادي في التمرين متفقين انا فين بغيت نوصل ان اف دو اكس موان 2 خصني نبينها انها موجبه يعني داك التعبير ولا ديك النتيجه اللي غتخرج لي هنا اللي هي في الاخر لقيت هذه خصني هذه نبينها انها موجبه متفقين ماشي تكتب لي هكا خاصك انت تبينها انها موجبه مزيان دونك هذه سي اون فونكسيون راسيونيل ياك هذه واحد داله كسريه متفقين هذه باش نبينها انها موجبه اشنو كنعرف على المقام هذا المقام هذا حسب d'après la première question déjà on a montré que le dénominateur est strictement positif c'est bon très bien هنا غادي نشوف إلا كان بإمكاني نحول هذه الايدونتيتي روماركابل المتطابقة هامة راه سي بيان هنا إلا لاحظتوا راه هذه هي شنو هذه راه ببساطة هي x ناقص 1 الكل أس 2 يعني هي x كاري موان 2x هي هذه بلس 1 سي بون علاش على x كاري موان 2x بلس 3 دونك هذه النتيجة هذه اللي لقينا كي لقيناها إلي سوبيريور أو إيغال à 0 سي بون très bien منين جبت هاد الهضره هادي غادي نقول ليه كار غادي ندير هنا كار سي بون كار هادي راه ديجا دابخي لا بروميير كيسيون قلنا راه لي ستريكتومون بوزيتيف كار x كاري موان 2x بلس 3 راه هادي لي ستريكتومون بوزيتيف اي x moins 1 au carré il est supérieur ou égal à 0 c'est bon très bien donc شنو درنا هنا
درنا f de x moins 2 وفاش حسبنا هذا التعبير هذا لقيناه موجب سي بون انا ذاك بامكاني نقول donc quoi donc m petite m égale à 2 et quoi est une valeur شنو طالبين لنا هنا donc est une valeur minimale de f de x. C'est bon? Est une valeur minimale de f de x. Très bien. Donc j'efface le tableau et on passe à la troisième question. Très bien, donc concernant la troisième question, il nous demande de montrer que f de x est majoré par 3 sur R. Bien. Donc la première partie, la valeur minimale, c'est bon? Maintenant, on va parler de le fait de montrer que f est majoré par 3. Donc qu'est-ce que ça veut dire qu'une fonction est majorée par un nombre? Donc, غادي ندير لكم هنا واحد schéma. C'est bon? باش تفهموا شنو هي ماجوري. دونك غناخذ مثلا واحد لا فونكسيون غادي نسميها دونك غناخذ واحد لا فونكسيون هي هذه. دونك هذا عندي اكس هذا عندي ايكغيك هاد لا كور هي سي دو اف هنا واحد جوج دونك 3 سي بون هذه 3 très bien. Donc qu'est-ce que ça veut dire que f de x est majoré par 3? C'est-à-dire que pardon OK. Donc, qu'est-ce que ça veut dire que f de x est majoré par 3? Donc, y égale à 3. C'est-à-dire que, quel que soit x appartient à df, alors كيف ما خديت x من مجموعة التعريف ومشيت حسبت الصورة ديالو كي غنلقى الصور ديال أي عدد حسبت الصورة ديالو هنا خذ أي عدد حسبت الصورة ديالو سي بون أي عدد حسبتي الصورة ديالو كي غتلقاها أي عدد حسبتي الصورة ديالو كي غتلقاها elle est inférieure à 3 elle est inférieure à 3 بعبارة أخرى راه هاد الثلاثة هذه هي أقصى قيمة ممكن تطلع عليها الدالة إلا لاحظت معايا الدالة هنا elle est croissante et puis elle est décroissante donc هي فاش غادا طالعة أقصى قيمة طلعت ليها هي اش هي 3 سي بون دونك اشنو غيكونوا الصور بالمقارنة مع ديك 3 غادي يكونوا inférieur ou égal à grand M. C'est bon? Inférieur ou égal à grand M. C'est bon? Très bien. Donc, باش نبين أن هاد grand M اللي هي 3 باش نبين أنها c'est une valeur maximale كيفاش خصني نلقى la différence entre f de x et grand M. Donc, إلا جبت M هنا دونك راه واضحة غادي نلقى أن هاد الفرق هذا كيدير سالب. Très bien. Donc, هاد الشيء هذا كان تذكير بالفالور ماكسيمال. دابا غادي نمشيو نطبقوا هاد الشيء على لا فونكسيون. à la fonction, donc montrer que f est majoré par 3 sur R. Donc on a f de x moins 3 égale. f de x? f de x il y a 3x carré moins 6x plus 7 sur x carré moins 2x plus 3. هذه f de x. شنو نقص منها 3. C'est bon? Donc غادي نحسب هنا نفس الطريقة عاوتاني غادي نوحد المقامات دونك هنا عندنا 3x carré moins 6x plus 7 هنا عندنا x carré moins 2x plus 3 سي بون دونك المقام واحد هنا راه عندي واحد دونك باش نوحد المقامات غادي نضرب هذا المقام هنا وغنضربو في الفوق دونك غتعطيني moins 3 facteur de x carré moins 2x plus 3 سي بون مزيان دونك غادي نشر البسط غتعطيني 3x carré moins 6x plus 7 moins 3 fois x carré هي moins 3x carré moins f moins هي plus 6x moins f 3 هي moins 9 et au dénominateur عندي x carré moins 2x plus 3 يلا غادي نطردوا معايا هنا الحساب غنبداو دائما عندك شي تعبير بحال هكا حاول تبدا من اعلى درجه وانت هابط دونك غنبداو باس 2 عندنا هنا 3x carré moins 3x carré هذه تهنينا منها moins 6x plus 6x هذه تهنينا منها بقات لينا 7 moins 9 7 8 9 دونك هي moins 2 علاش على x carré moins 2x plus 3 دونك كي داير هذا الشيء هذا راه باين بلي انه سالب علاش ضروري خصك دير justification car moins 2 elle est inférieure strictement à 0 وهذا الدينوميناتور راه هو اللي
جاوبنا عليه في السؤال الاول وبينا انه موجب. دونك غادي نكتبها a x carré moins 2x plus 3 elle est strictement positive. دونك هذا نيجاتيف وهذا بوزيتيف. Si on divise, donc هذا négatif وهذا positif, donc la division بيناتهم شنو غتكون elle est négative. Très bien. Donc d'après les données هادو, alors on a le droit de dire donc quoi? Donc 3, donc grand M اللي هي 3 et comment? Est une valeur on peut dire deux choses. On peut dire c'est une valeur maximale et on peut dire aussi que f est majoré par 3. Donc, بما أنه طلب مني majoré, غادي نكتب لي majoré. Donc m égale à 3. Bien donc f de x. Donc f de x est comment? Est majoré par 3. C'est bon? علاش اللي majoré par 3 لأن هاد la différence ما بين f de x moins 3 عطاتنا واحد القيمة اللي هي سالبة. Très bien. Donc هنا كاينة واحد petite question اللي هي B. Est-ce que 3 est une valeur maximale de f sur R? Donc déjà حنا راه قلنا أن 3 أن f de x elle est majorée par 3 يعني هي قيمة majorée par 3 c'est-à-dire مكبورة بثلاثة. دونك بما انها مكبوره بثلاثه يعني ان 3 هي قيمه قصوى. دونك غادي ندير بي. Est-ce que 3 est une valeur maximale de f? Donc غادي نقول oui 3 et comment est une valeur maximale de f sur R. Donc c'est une valeur maximale de f sur R. Très bien, on a terminé l'exercice numéro 2. J'efface le tableau et on passe directement à l'exercice suivant.